عليكم ورحمة الله وبركاته. لما أنتي ما إن سلام ملك استاجوكتين كسور دواد أم محمد جانل وإذن كغم هاد علنا لسعش ذا إلى سعوتين وإن إذن كغم هاد علنا لايك شير كومنت أسوبسين كل جين حفيظ الله ميل والداجوكتين دتك شير سمايو وأم هاد علنا دتك محيئه تنوع صب واسور دوينا كل جين alaabta alaabta idin sheegay hadda ka hor waxaan idin tusaa xaman alaabooyinka raqiiska sida website-ka looga helo oo quality leh macnaha oo maxay hinto waa idin sheegay inaan digsiyaal raadihay markay imaadaan aan idin la wadaagi doono maanta digsiyaashi waa soo gatay marka xoog aan ugu baahnaay macnaheedana ma aha aniga wax la iska soo gadgado wixii markaas important ah oo markaasay to aan u baahanahay aan soo gadaa ya marka maxay dhahay markaas digsiyaasha badanaa digsiyaasha waa laga dayriyey dhaqaatiir aan fiirsahay dhaqaatiirta waddankan oo mar aan fiirsahay waxay sheegeen digsiyaasha salka oo ka kackacaan oo macnaha dabadu ma arkin oo meesha salka oo ka xoqxoqmaan ay ka dayriyeen ya marka digsiyaashaas iyo tan canjeerada lagu duwo birta ka kacda iyo waxyaabahaas baa laga deeriyey marka insha allahu aan rabay inaan gato kuwa maxay heystoy aluminiumka ah oo macnaha oo aan waxba ku dhegdhegaynin marka waa kana ilaa arka hadii ilaahay yiraahdo bismillah waa kaasa maasha allah dhinac kale wareejiha wax yar isuga hadduu le wareejiha waa kanaa kuwaanaan soo gatay waa ogtiin haddii balaad la waayo aniga maxay ahayto kalarkayga ku xigo garin waaye inkastoo kalaro badan aan iska jeclahay laakiin wuxuu sii jecel yahay kalarada qof walba wuxuu sii jecel yahay aan kalar kasta ma necbani laakiin macnaha ishiin waxay soo qabato marka insha allahu waa kana boxkaaniitu kusii dhex jiraa kana naga sikinaa waa suga wax yar haaba kana waa ujeediin wax yar kor aan u qaado waa kana boxkaanu kusii xiran yahay insha allah insha allah waxa waaye waa laga dayriisaa idiin sheegay kuwaas oo maxay salka kackacaay hadday bir canjeer aheeday ya waxyaabahaas birta kacaay quluruxun ay keenataa marka digsiyada dhaqmaaya iyo birta dhaqmaysa iyo waxyaabaha qaalha idiin ahaadaano aa fiican macnaheedana ma aha saa markasta idin kugu celceliyay inaan waxaa arka iska soo gato alaabooyin 12 sano jira ii yaallo alaabaha ugu muhiimsan gurigan 12 sano maasha allah welina aan wax dhibaato qabin haddana kuma talo jiro in aan tuuro ama aan ka tanasulo wixii fiican waa haysana laakiin wixii laga dayriyo caafimaad ahaan ama wixii markaasay aan u baahanahay waa inaan gataa insha allah waakana waa in kusiha kulli waa kasoo baxsayna insha allah musawirkeeda waa kaasa marka raalli ahaada musawirkeeda waa kaasa waa ujeedin ya milano waaye kalarka waa kana waa ujeediin ya marka insha allahu waa maxay aheeto digsidan kuley way dhaqmaayaan waa soo bixinaa kulligood kuwa kaa soo bixinaa haddana sidaas waa bixinay amison aan ka gatay marka hore 85 baani ahaayeen laakiin hadda konton iyo I think konton is konton ban amay ahaayeen konton waa fiirina laakiin waxay ahaayeen konton iyo waxyar konton iyo taal ahaada gabdhaha dhuut waxay ahaayeen magaciisa muxuu ahaay hadii lacala ka heshiin waa kaasa waa ujeediin ya GSW waxaan ka gatay maxaal dhahay amison ya waa kaasa 4 xabaa ku jirto magaceeda waa kaas milano color kalarkaa jeceshahay madow ma ooli babal kala io kana yaalay marka waa kaasa bokkiisa meesha saxa noogu ekaado insha allah
مكال هلا يمسيها طالع طالع هذا عباك انا تحيد بلد كبعي على الجزء بعضان اخفي جرته وعكاسا ما شاء الله ميشاني تو حوالي ملكي كوباي هنا في عمتها ما شاء الله وعكاسا وعكاسا هاد عليس مو ها لك واحد مكو دقاي سان ستيل واي جديد وعكاسا ما شاء الله دبول كيسان وعكاسا ما شاء الله 54 باون اكو قدي مركوري 84 باون سمتين او هاي مركا صدن بانا لغا دمي وعن اقباح هاي كاسا اوين كان اكو حيوة رال هاي كاسا اوين كان اكو حيوة مركنا اوجيدين اساقنا كي لبات واي ما شاء الله كيس الدحاد مراكنا ماشي دم بقرينا اسمه نقصه ما شاء الله محاب كفي عوا كيس الدحاد واكنا عند ان قد ما يسن الله نصيو يا عفمات الله اذن كيس واكاسا ما شاء الله اوجيدين واكاسا سيغدار وحاب كيس الدحاد واكاسا ولي وعلى صوص صعبه ويابنا انت وا اوجيدين ماشان ماشان وا اوجيدين فور سيت واي كان على جرو كان على جرو انا هدي واحد بيت كل سيس يا هدي واحد وا كاسا سغن وا كاس وا اوجيدين ما شاء الله ماشي عانه هدي كل سيس ماشي لا شوباي حتى وا لو سمي مركا وا كاسا ما شاء الله افرتاس يا وجدين انت اصور لك الحوا ديرادين ما شاء الله دبول كحتا قرح مكو غبايو بس دبول كيسنق مرك وحواي انا مي اذن كل تلي هاي ان واحد لو ديلو لكن مرك واخ سو غديسين واخ كوالتي لا غتا دكسيه سلك كعايو او بيرتك كعدو وا لا ديري اد او وينا لو ديري مرك مخي هيتو اسك بدلا هدي الله يرا مرك واخ غديسين واخ صح غتا لقاله إنك فكرة وحاس وقت بضنا إذن هاي هاي مركا مرلادي مرس تحاد نما أهان إنا أنا إذن كل يري جلي هاي إنا وحكة استل طورة وحكة للصوغته وإذن شيء على بلبي طبعا سنة جرتوا ما شاء الله كوكر كأوح إذن كوكر كري وح إذن كوكر كري إذن كنا عنيسين عمل كوكر كاس أو جدين ما شاء الله ما شاء الله طبعا إلا بس سنة جرا هذا أنا وحلة طورة مع إلا يا إبركة وحي وقاليستا وحي سعهاي والس اكسيا وحي فوق لا يكون في عن مالا طورة لكن وحي اكشك سا اما قاح مادا اما محي اهي طوي ديكسي هادا سلكا كاعي وحا اوهي سناب اذا بتر اهبا يا مركا ان شاء الله واكاسا وإذن شيغي امي سنان كاكتي دوكان كي واسوكسلو واكين واي ديكسي هادا واباهناي مركا ان شاء الله واكاسا هادا جعلاتين لايك سارا كومنتيك سو قيب غلا شير سمايا وحاك لو ربا ان شاء الله كانا وكسو نقض الرالة هذا وحان دا امسونا كغطا اذن لهاي لك وحان كغطي ويفير يا دوكانك ويفير لدهاي ان كغطي مرك الرالة هذا ان شاء الله مركي وراقه بوكس انك دحب حيا ارك وراقه دي واي اللوبي يا امسونا نور هرادي هاي ويفير كدحيلي وإذن شيغي سديتن إشانو هاي هاتا كنتن إيو سدح بان واي مركا إن شاء الله واكاس ننكي ربو إنو كفا إيديستو واكاسا إن شاء الله وحان كربا هاتي إلهي رأنا كادلو ودن كان أنجوغنو يوكي عذر كي ووصون نقضي معنا سيدي هو رما أحان الحمد لله لكن ووصون نقض سي أسا سادا دي هاي ولو سادا لي هاي هاتا حوغا infection rate كي واكور دي محي هيتو لاتني أفرتي ساعة وقدم باي سنة انت لمت كلين يسيد واكا عرقتين داد بدن انفكشن كي واكو دعي مركا محي هيتو اسكو بدنا دا إلهي محي هيتو تحدرو دهاي محي هيتو سو مالي دو حيكو مهما دا غير وحمكا دي بشر اختوك هاي مركا اس دياريا اسكو اغادا
محيط مركز طبعا انك ضد ضعيف انا مركز توقع العليا مركا ماسكي على صوغته هذا انت غور غور تا صوغته خاصه ماسكي لا دق كرو واشبل ماسكس كهلا غتو امسون هلا غتو مركا ان شاء الله وحيابيه اسك ددي ددك اس دحغلك بولشدنا هلا يريو هلا تحضروا ان شاء الله هذا جعلتين لايك ساره كومنت سوقيب غلا شير سميه كل جين ميل والباجوبتين حفظ الله إن شاء الله سبسكرايب شير كومنت كل جين إذن كارلين كسوة ضد كنوع عصب نمر راد مرسد حاد وسود ويا كل جين حفظ الله. السلام عليكم ورحمة الله وبركاته.